سلام أحواتن أحاتن أبكر مساب كتزارب كلها فرحات يقات مكادو ويس كالوت كاباي يبلسو أنا أخو العقمية باللين تبل رأسة أمان النت عبيت ما لزي كونا أملاخ ذهبك من النت سجان أمينكا بتبعت متكام مالتي لومي مصحف قدوسن سايكولوجين أواهيدنا أب رأسي تأمان نتكا حدش لوتي كم تزغلو حموشتا وسنت نجارات كنرينا بفلاي ترابعي نتبي أتحساس واخا فسيمو زغيريو سلازي سكام موداتها مسايسنحو بس ما أب وولد ومنفس قدوس أهادو أملاك أمين أمين نزعلة ساعة باريخون قديشن ذهبنا نيبوتاتنا أملاخ ناتنا أملاخ إجزافير سمو نزل ألم استخبرن استمسجنا يخون ناي كريستوس بيتسب ني أملاخ سلامن ጸጋን ምሕረትን ምስኩላትና ይኹን ከምናቱ ፈቃድ ከምቲ ቀዲመ ዝነገርኩኹም ኣብ ሂወትካ ወይ ከዓ ብርእስተ ኣማነትካ ዓብይ ለውጢ ከምፁ ዝኽእሉ ሓሙሽተ ኣናእሽተይ ልማዳት መጽሓፍ ቅዱስ መሰረት ብምግባር ምስ ናይ ሰብ ስነ ልቦና ብምጽማር መጽ የለኹ እስካብ መወዳእታ መደብ ሳይጽንሑ እዚ ዩቲዩብ ቻናል ናተይ መደብ ኩሉ ግዜ ንኽበጽሐኩም ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ከምኡ ድማ እዚ ሓሳብ እዚ እዚ ትሕዝቶ እዚ ይጠቅም ኢልኩም ተሓሲብኩም نا كله نخبازح لايك شير بمقبار اسكان مجرشة مسايسنحو اشي او رأسة تأمان نتكا عبي لو تخمس زخولو حموشة انا اشتي لمادات كبل كاللخو انا اشتي لمادات كبهالو خلو ودسب كنعزين عزوهم انا اشتي لمادات بمن عقنا نافت عبي نقر كنوزحين خيلن انا مبزحتي يوسب اتي ابي هوتو لو تخمس زخيل لو تخمس عقم خركب زخيل توم نشيات نجارات بمرأي مالتيو مصحف قدوس انتايول ابوتات تايولو كاب حاتيات كتشنفو تخونكا منجني حاتيات كتعبسلك يبل عبي زبال حاتيات كن موداكا سيطان مجمريا بنشتي حاتياتات ويكا نسخاب زي تستوعلو منشتي لمادات يوزات وكانا سلازي اب بيزنس يخون اب هيوت يخون اب صدق يخون اب سغا يخون اب نفسي نشتي نجارات اب هيوتنا كنعزب يقبنا نشي لمالات كنستخاخل يقبنا مالت سلازي لو ما عنتي تحزيو زمصخو ارسي عرسه امانتك لو تخمص زخلو حموشي انا اشي لمالات زبلكمون بزي مسارتي مالتي سلازي زمنشي لمالات بمستوعل اب هيوتنا ترغم بمهاب نافت عبي زخونه لوطي وي كان نافت عبي زخونه سرح كمرحنا زخلو حموشي لمالاتيو نافت قداماي كبلكم اتقداماي منتكا كابسب زي كونس كاب أملاخ مقبال منتكا كابسب زي كونس كاب أملاخ مقبال مالت فات سلنا زبلوو حماك آلات سلنا زاروو كفاءات نجارات زي كونس أملاخ نعخا زهبك كامنت كتفلت يقبأك مالتي لما جمري أملاخ نعخا زهبك مننت كور مننت ألكا كم مجمريا نايسب تفوترو خنرأ خلنا እግዚአብሔር አምላክ ካፍቶም 22 ፍጥረታት አኽቢሩ ዝፈጠረካ ፍጥረት ምዃንካ ክትሓስብ ይግበአካ ማለት እዩ ካፍቶም 22 ፍጥረታት ብኢዱ ብትንፋሱ ገይሩ ዝፈጠረካ ዝተፈለኻ ፍጥረት ምዃንካ ካብኡ ድማ ኣብ ነገረ ድህነት ብናይ ክርስቶስ ደም ዝተገዛእኻ ምዃንካ ክትሓስብ ይግበአካ ስለዚ ንደቂ ሰባት ትዛዕበይ ዝሃበና መንነት ብኽልተ ክንገልጾ ንኽእልና ማለት እዩ ሓደ ኣፈጣጥራኻ ካብ ፍጥረት ኩሉ ዝኸበርካ ምዃንካ ካብኡ ድማ أملاخ سلخايلو زخفلو واقع مالتي ناس خاص تعدكا بناي كريستوس دمها ناس خاص تعدكا بجنزب يكونن ناس خاص تعدكا بنبرت العالم يكونن سلازي ناتك عدقيت بناي كريستوس دمي مالتي سلازي زمنت زي مجمر يختردكا يقبل بمزحتنا سبات اين يستوعلون تحساسبات دي تاي مالتي بناي كريستوس دم مجزاء مالت تاي مالتي እግዚአብሔር አምላክ بإيدو غيرو افيلو بسنفاسو فطيركا خبال كله كم ترى نغيرنا نريو دك سبات مونياتوني املاح نغير كسكاب زي فلطنا اسكاب زي تردنا تي املاح زلنا تا بيترسيان تنغرنا بمقلال بزح بوتا اينون مالت سلازي ودسه مالت تزخبره فطرت مالتي كوم دما بناي كريستوس دم استعدقه سب سلازي نسخه تحسب زغبكا انا كو كفطرت كله زخبركو فطرته املاح بيدو سرحني أملاخ بتنفاسو أفيلو بتنفاس ذهبني كمرما أملاخ فقرو كسكام موت زرعني
بمسكل وزجلت اللي بدون بزجزني سب يلكات حسب لك مالتي نات كمان النت سبات أنت يقولوني تايب بهالله يلكا تحسب تكون كأجن كل جزء أبرز متحت تنبر مالتي سبات تايولوني راح زي كنا من النت كا مجمرة زي قال لك وإذا ما مجمرة زوار كا نايو على خمان النتيو تناوش تخا دمس مالتي سلازم مجمرة أتي بوش تخوينه حشوخ زي لك منفس بوزح سبات سلا عرسة أمنتي ناقوريوم سلازوس إزبل رأسة أمان النت أقول confidence يكون الزارب ذلو خانة من النت كان مفلات مالتي بوش تخوين زدخ مكان منفس له كل جزينا نوشتنا خلنا دمس كلنا نحن دكسات سخاي تخيل نسخة دخو مخا نسخة نز نجارزي بقع يخون كان زي كمان منفس له نعم جمرة إكسترنال دمس حساب زي كنا بس وش تخا تقاس لك بس وش تخا دمس بموسى أنا يخلي أنا أملاخ كور فترتي أنا خرسوس بدون مزجز أني كور فترتي أنا بخرسوس كله يقول بمبال نتنا وش تخا منفس كتم موجود هيجيب كمالتي من يخلو الجزء منفس نسيت أن منفس بس جاي يخون بنفسي كتعرف كايز دل كده لك كايز دلي رأسها خدف إيز دلي سيتان سلازي نزي رأسها تنع رأسها خدف بوش تخوينه حشوخ زي لك منفس كتوجد يجيبك تكالو شيء يجيبك دم سوسي خاب تكبر كتسمعوا يبلغ عن مالتي سلازي naturally حاله ورسم من النتو نعمة إياه من النتو نعمة فلات تفوتر له أنا مني أنا أنت إسوات سلاي أنت يقولوا نحن هذيك سوات يكونن قوي تعمل حنيت يسوع كريستوس نبذ مدري مسيح خلو ماتيو سينجيل معرف 10 شوعة نروحوا قال له ديك سبات نود سب من يقولوا وزبل أملاح وعلو طيقوا طياقي مالتي سلازي قال يوم يوحنس يقولها قال يوم كان نبيت حدا يقولها قال يوم دما مسيح من أمني يقولها زبل نني وعلتم زخونة تحساسبها جوجي زخونة تحساسبها هو مو مالتي أو السجن نسخاتكم كمان تقولوني إلو مستأيوم بيتروس سايلو نسخة هيا ونأجزابير ودي أخا إلو مالس لذي كريستوس مليسو بيتروس هو نسخة بسوخها أفتانات كاتمرتي أفتانات كاتحساسبا بيت خرسياني كسرتها إلو مالتي سلازي إذا نجرز دما سجان دمن أي جلس الكان ناي سماي أبوي إمبر إلو مالتي سلازي نحن من الناس جلس أو إجابيرين كنا دمس جبنا كريستوس بيتروس إلو ناي سماي أبوي جلس الكايلو سلازي نحن من الناس جلس أو أبونا نحن من الناس جلس أو أملاخنا نحن من الناس جلس أو فتاري علنا مالتي سلازي من نتنا كل جزء أبزي مسرت يرنا كن كدي جبنا مالتي بكابة فترنا أخبير فترنا أملاخ سوزهبنا من النت كنسمع جبنا فقرون بجلاس فكرة سهول ولد هيال منورو نتحيال زخونة إجابير ولد فقري كاب سماع السمات نايود سب فقر مالتي كندي ناي كم زفتونا كم زفكرنا نايود سب فقر حزو نامري مسيو سلسلة عامة دما سب زجور كل نجار نجبرة بزيك حاجات عبيو مالتيو زنو على عبي فقري إجابير أملاخ علم كاب زفترلو علم زي حنا اللي تبى يولد بها نزي إجابير مجمرة علم كفتر كله يكون لا يكون بزبري يكون برهان يكون سلمات يكون نابل يفتيرو نعلم زي حنا اللي نجار جن بتعمي بروسس تملوي بتعمي دخان تملوي بتعمي مسوات تستخفلوي نزيل ما إجابير علم كاب زفترلو علم زي حنا اللي تبى يولد زولنا ما نتي أبوات سلازي إجابير كندز أكل واقع خفيل كان هالي إجابير كندز أكل نايفت أترى خبره بكان هالي كندز أكل نايمسك المسوات خفيل كان هالي كم يجر كار إسخات تحت كم يجر كار إسخات تدف كم يجر كا نتي بوشتها زنا جرك كمنفس نسخة إذا تصرح أي تخيل نسخة دكس نسخة دخوم خازم لك حماء منفس ناتكا وركت راح ناتكا موت راح زدل المنفس كم يجر كتدمس سلازي مجمع حدا سب استراجل جبر زلو خك على زلو مستوشت قوي صلايو مستوشت قوي منتو كقالس يغبا مالتو ايكونن كبل يغبا ناتو ما نمسب كبر زخون قرش سلا زلو يكونن بريزيدنت سلا زخون يكونن
ንብረት ናይዚ ዓለም እዚ ስለዝወነነ ይኮነን ንስኻ ኣብዚ ምድር ዘሎ ንብረት ንስኻ ትበልጽ ካብዚ ምድር ዘሎ ገንዘብ ንስኻ ትበልጽ ካብዚ ምድር ዝረአ ኩሉ ነገር ካብ ሰማይን ካብ ምድርን ኣምላኽ እዞም ኩሎም ፍጥረታት ክፈጥር ከሎ ኣኽቢሩ ዝፈጠረካ ኣኽቢሩ ድማ ድሕነ ዝሃበካ ዝተፈለኻ ፍጥረትኻ ማለት ኢና ክብርኻ ካብቲ ኣምላኽ ዝሃበካ ክትቅበል ካብቲ ኣምላኽ ዝሃበካ ክትሓስብ እዚ ሓሲብካ ድማ ርእስኻ ቅናዕኻ እቲ ዘለካ ጸጋ ትዕቢት ማለት ኣይኮነን ናይ ትዕቢት ትርጉም ካሊ በዚ ድማ መዝሙረኛው ዳዊት መዝሙሩ 139 ቁጥር 14 እንታይ ይብል ግሩምን ድንቅን ጌርካ ፈጢርካ ንእኻሞ ከመስግነካ እየ ይብል ማለት እዩ ከምዚ ክንብል ይግበና ኩሉ ግዜ ንዓና ግሩምን ድንቅን ጌሩን ፈጢረና እግዚአብሔር ማለት እዩ ናትና ድንቅነት ማንም ዝምስክሮ አይኮነን ናና ድንቅነት ካብ ማንም ንደልዮ አይኮነን ስለዚ ኩሉ ግዜ ብከምዚ ኣምላክ ከነመስግኖ ይግበና ካብኡ ዘለና ዓቕሚ ድማ ምጥቃም ትሕትና ብዘለዎ ኣጠቃቅማ ማለት እዩ እቲ ካልኣይ ምስ ሰባት ምውድዳር ተቕሊልካ ምቁራጽ እዚ ክንብል ከለና ተግባራዊ ስጉምትኻ ክኾን ዝግባእ ምስቲ ትማሊ ዝነበርካዮ ድኹም ማንነት ምስቲ ትማሊ ዝነበርካዮ ሃካይ መንነት ምስትኽኻል ይበልጽ ማለት እዩ ካብ ኣጉል ፍኹክር ወይ ከዓ ኣጉል ውድድር ማለት እዩ ብሓቂ መጽሓፍ ቅዱስ ቅንኡ በእንተ ተዓቢ ጸጋ ይብል ስለታ ተዓቢ ጸጋ ቅንኡ መንፈሳዊ ቅንኡ ማለት እዩ እና መብዛሕትኡ ሰብ ተሪኻየ ግን ኣብዚ ዓለም እዚ ኣብ ውድድር ይነብር ናቱ ህይወት ወይ ከዓ ናቱ መንነት ኣይኮነን ዝናሓናሕ እከለ ኣበይ በፂሑ እከለ ናበይ ከይዱ እከለ ኣብዚ በፂሑ ኣነ ኣብ ዝተሪፈ ብምባል ኣጉል ኣብ ዝኾነ ፍኹክር ይነብር ማለት እዩ ናይ ሰባት ክሓስብ ናቱ ከይሰርሐ ናቱ ከይተንቀሳቀሰ ኣብ ዘለዎ ቆይሙ መጨረሻ ላይ ብጭንቀት ናብ ዝተፈላለዩ ነገራት ያቲ ማለት እዩ እንደውም ውድድርና ካብቲ ብገጽ ንፈልጦ ሰብ ብመጽሓፍቲ ንፈልጦም ኣቦታት ብስጋ ተሪእና እውን ዓለም ዝመስከረትሎም ሳክሰስ ዝኾኑ ሰባት ንሶም ኣብነት ብምግባር ህይወትና ክንወዳደር ይግባእ ማለት እዩ ምክንያቱ እቲ ብስጋ ንሪኦ ዘለና ሰብ ብምንታይ ዓይነት መንገዲ ይኸደሎ ትክክለኛ መንገዲ ዝኸዘሎ ወይስ ሰባት እናጎደ እዩ ዕብየት ዘምፅሎ ወይስ ብምምሳል እዩ ንፈልጦ ነገር የብልናን ትክክለኛ ኮን ዝግባእ ግን ምስ ዓለም ዝመስከረትሎም ብቤተክርስትያን ዘንድ ተኮይኑ ቤተክርስትያን ዝመስከረትሎም ኣቦታት ኣለዉ ናታቶም ህይወት ኣብነት ብምግባር ናታቶም ትምህርቲ ኣብነት ብምግባር ታይ ዝብል ዕብራውያን ምዕራፍ 13 ካብ ቁጥር 8 ዘሎ ብመንፈስ ዝመሃርኩም ኣቦታትኩም ሕሰው ይዝብል ናቶም ህይወት ናራእኹም ንዕኦም ምሰሉ ብመንፈስ ተኮይኑ ሎሚ ወይ ከዓ ትማሊ ለንጾም ተነርና ትማሊ ዘይነ ምጽውት ተነርና ትማሊ ቤተክርስትያን ዘይነ መስግን ተነርና ዘይነ ግስግስ ተነርና ናታቶም ህይወት ኣብነት ክንገብር ይግበና ማለት እዩ ካብ ማህሌት እንታይ ዓይነት ጸጋታት ከም ዝረኽቡ ካብ ጾም እንታይ ጸጋታት ከም ዝረኽቡ ካብ ጸሎት ዓይነት ጸጋታት ከም ዝርከብ ካብ መጽሓፍቲ ምርኣይ ይከኣል ማለት እዩ ከምኡ ድማ ብስጋና እውን ብዙሓት ዓለም ዝመስከረትሎም ብቢዝነስ ይኹን ብዝተፈላለዩ ኮምፒቲሽን ዓለም ትመስክረሎም ጎበዛት ዝኾኑ ፈጠርቲ ዝኾኑ ሰባት ኣለውና ምስኦም ኮምፔር ምግባር ህይወትካ ትማሊ ደቂስካ ትውዕል ትኾንካ ተሲኢኻ ምስራሕ ትማሊ ትህከተ ነርካ ትተኺት ንሱ ምውጋድ ማለት ኢና መጀመርያ ምስቲ ዝነበረ ድኹም ማንነትካ ምውጋድ ማለት እዩ ምስ ናይ ቀደም ዝነበረ ድኹም ማንነትካ ምውድዳር መጀመርያ ማለት እዩ እዚ ውድድር እዚ ከይተወዳደርካ ብደገን ዘሎ ነገር ምውድዳር ጭንቀት እዩ ካብቲ ጭንቀት ናብ እንታይ ዝወስደካ ናብ ቅኒ ናብ ምጥፋእ ናብ ስኻር ናብ ምብቃል ተሰብስቡ ከመኻ ተመሊሱ ከመኻ ንኽኸውን ሴራ ምስራሕ ይኹን ናብ ዘይተደለየ ሓጢኣት ናብ ዘይተደለየ ውድቀት ይወስደካ ማለት ኢና እቲ ናትካ ስምዒት እቲ ናትካ ውድድር ቅኑዕ ክኸውን እንተኮይኑ ግን መጀመርያ ምስ ናይ ባዕልኻ ውሽጣዊ ማንነት ክትቃለስለካ ምስ ናይ ባዕልኻ ውሽጣዊ ዝኾነ ኣተሓሳስባ ክትቃለስለካ ማለት እዩ ካብኡ ቀፂሉ ማንነትካ እዚ ምስ ተሸነፍካ እዚ ናይ ትማሊ ድኹም ማንነትካ ምስ ተሸነፍካ ኤክስተርናል ዓለም ዝመስከረትሎም ትክክለኛታት ዝበሃሉ ዕዉታት ዝበሃሉ ሰባት ድማ ኮምፔር ጌርካ ኣወዳዲርካ ናብቲ ትክክለኛ ምንነት
ወይ ከዓ ናብቲ ትክክለኛ ዓወት ትበጽሕ ማለት እዩ ሳልሳይ ነቲ ውሽጣዊ ኣለታዊ ድምጺ ብኣውንታዊ ምቕያር ማለት እዩ እዚ ከምቲ ዓንቶ ዝበልክዎ ኣይትኽእልንኻ ሰብ ክስሓቐካ እዩ እኽጸደቕ ኣይትኽእልን ሰነፍኻ ዝብለካ ድምፂ ኣሎ ብውሽጥኻ ስለዚ ነዚ ድምፂ እዚ ብስቕትኻ ኣይኮነን ስቑኢልካ ክትዳምፆ ትኾንካ ኩሉ ግዜ ወዳቕኻ ማለት እዩ ስለዚ ድማ ድምፂ ብምውፃእ ኣነ እግዚኣብሔር ስለዝድግፈኒ ሓይሊ ኣለኒ ክምሃር ይኽእል እየ ክሰርሕ ይኽእል እየ ነዚ ነገር ዝኽልውጦ ይኽእል እየ ዝብል በይንኻ ክኾን ይኽእል ክትዛረበለካ ነዚ መንፈስ እዚ ክትከራኸረለካ ነዚ ድምፂ እዚ መልሲ ተዝሂብካዮ ደይሊ ሲልካ ከተዳምፆ ከለኻ ንስኻ ብዘይ ተረድአካ መንገዲ እቲ ሓሳብ ናቱ ትቕበልለኻ ማለት እዩ ስለዚ ሓደ ሰብ ተዛሪብካ ስቕ ትብል ትኾንካ ትዘረባ እሱ ኣብ ውሽጥኻ ይሰርፅ እዩ ክቅይረካ ይኽእል እዩ ብስኻ ብዘይ ትፈልጦ መንገድና ዘይኮነ ነገር መልሲ ምሃብ ትኽክል እዩ ብደገ ዝመፀካ ድምፂ ይኹን ብውሽጥን ዝመፀካ ድምፂ ማለት እዩ ብደገ ዝመፀካ ድምፂ ዘይኮነ ነገር ስለኣኻ ኩሉ ግዜ ክዘረብ ክሰምዕ ከለኻ መልሲ ዘይትብል ትኾንካ ከምኡ ግደ ኢልካ ኣኻ ንኣመንካ ትኸይድ ባዕልኻ ማለት እዩ ስለዚ መልሲ ክትብ ይግበአካ ስለ ዓርስኻ ዘይኮንካዮ ነገር ማለት እዩ ከምኡ ድማ ካብቲ ብደገ ዘሎ ዝውረናትካ ማንነት ዝወሃበካ ናትካ ታርጋ ዘይኮነ ቀንዲ ክትቃለሶ ዘለካ እቲ ብውሽጢ ዝበካ መንፈስ ማለት እዩ ነዚ ተሲዕርካ ነቲ ደገ ዝመፀካ ነገር ቦታ ይትወንኻ ከውደቕካ ይትኽእልን ክሽነፈካ እቲ ዋናው ነገር ግን እቲ ብደገ ዝመፀካ ድምፂ ምስቲ ውሽጣዊ ድምፂ ሓደ ክመፅእ ከሎ ዓርሲ መድሓት ዓርስኻ ምእማን ሰልፍ ኮንፊደንስ ንብሎ ነገር ትስእን ኣለኻ ማለት እዩ እና መጀመርያ እቲ ናይ ውሽጥኻ ድምፂ ናትካ ድምፂ ብምውፃእ ከምዚ ኻ ክብለካ ከለኹ ኣይኮነን ክትብል ኣለካ ማለት ኣይኮነን ክትብል ከለኻ ግን ተግባራዊ ዝኾነ ነገር ክትርእዮ ይግባእ ማለት እዩ ብኣፍካ ጥራሕ ዘይኮነ ኣይኮነን ኢልካ ብተግባር ድማ ኣክሽን ወይ ከዓ ስጉምቲ ሙሳድ ማለት እዩ ራብዓይ ብክርስቶስ ኩሉ ከም እትኽእል ምእማን ማለት እዩ ፊልጵስዩስ ምዕራፍ 4 ቁጽሪ 13 እንታይ ይብል ነቲ ሓይሊ ዝህበኒ ብክርስቶስ ኩሉ እኽእል ይብል ማለት እዩ ኩሉ ግዜ ነዚ ኔጌቲቭ ዝኾነ ሓሳብ ነዚ ኔጌቲቭ ዝኾነ ኢነርጂ ኖ ክርስቶስ ብዝበኒ ሓይሊ ኩሉ ነገር ይኽእል እዩ ምክንያቱ ስኻ ብክርስቶስ ኩሉ ንኽትኽእል ተዋሂብካ ዓለም ንኽትገዝእ ስኻ ናይ ዓለም ንጉስኻ ስኻ ናይ ዓለም ገዛእ ኢኻ እኮ ስለዚ ብክርስቶስ ኣብ ትሕቲ ክርስቶስ ብምዃን ማለት እዩ ዝመፀካ ዝኾነ ይኹን ዓይነት ነገር ከም ትኽእል ይነገርና ናብ ፊልጵስዩስ መልእኽቱ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ማለት እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ታሪክ ክንርኢ ከለና ናይ ዳዊትን ናይ ሙሴን ታሪክ ምርኣይ ይከኣል እዩ ዳዊት ዝበሃል ክንዲገለ ናይ ፍልስጤም ወታደር ትንእሽተይ ብላቴና ወዲ 10 ገለመለ ዝኾነ 16 ዓመት ዳዊት ክርስቶስ ሓይሊ ብምግባር ክርስቶስ ጉልበት ብምግባር ከመይ ከም ዘሸነፈ ታሪክ ንፈልጦና ኩላትና ስለዚ ነቲ ክንዲገለ ዝኾነ ናይ ህይወት ስትራግል ናይ ህይወት ፈተና ናይ ህይወት ነገር ክርስቶስ ብምሓዝ ዘይነሸንፎ ምክንያት የለን ዳዊት ብሰይፊ ብፊዚካሊ ይራኹ በተሓሳስባይ አይራኹ ብናይ ወታደራዊ ሲስተም አይራኹ ነይሮም ዳዊት ግን ሽዒቱ ክርስቶስ ብምእማን እግዚአብሔር ብምእማን ነቲ ክንዲገለ ንእስራኤላውያን ችግር ዝኾነ ንእስራኤላውያን ጭንቂ ዝኾነ ሰብ ከሸንፎ ኺኢሉ ማለት እዩ ስለዚ ነቲ ናይ ዓለም ፀበባ ዝኾነ ነቲ ናይ ዓለም ጭንቂ ዝኾነ ነቲ ደቂ ሰባት ብጣዕሚ ዝኸበደ ህይወት ክርስቶስ ኢየሱስ ብምሓዝ ከነሸንፎ ከም ንኽእል ኣብነት ንገብሮ ንኽእል ማለት እዩ ከምኡ ድማ ሙሴ ህዝቢ እስራኤል ዝኣክል ካብቲ ጨካን ዝበሃል ንጉስ ናይ ፈርዖን ኣገዛዝኣ ከመይ ገይሩ ከም ዘብፅኦ ታሪክ ንፈልጦና ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ብምሓዝ ዘይንሻገሮ ባሕሪ የለን ዘይነሸንፎ ፀላኢ የለን ማለት ኢና መጀመርያ ግን ክንሕዝ ዝግበና ክርስቶስ ብምሓዝ ድማ ነቲ ሓይሊ ዝህበኒ ብክርስቶስ ኩሉ ክሻገሮ ኩሉ ይኽእሉ እየ ዝብል ድምፂ ክንነግሮ ይግበአና ንርእስና ማለት እዩ እቲ ሓምሻይ ንፍርሓትካ ገጢምካ ንኡሳት ስጉምትታት ምውሳድ
ንኡስ ስጉምتي موساد مجمار تأمانتك ناتنكر يخيد فريحة سوق مالت جن تأمانتك ناودق يزخيد مالتي سلازي كلاتنا دك سوات أب هيوت كنكون ندل نجار ألو مالتي مچم حلم زي ولو تسفا زي ولو أبزخ بتصحى زدلي زي البرنامج زي ولو هيوت زلو وسب يلن كله بهيوت زلو وسب لأنه على زهونة تحساسبا لأنه على زهونة تسفا لأنه على خوص حوز دلي زهون عينت قوع زلو مالتي ማለት ዘኽለኩም ከለኹ በመንፈሳዊ ጉዕዞ ይኹን ስጋዊ ጉዕዞ ማለት ንስጋና ክጠቅሙና ዝኽእሉ ስራሕ ምስራሕ ክኾን ይኽእል ቢዝነስ ምኽፋት ክኾን ይኽእል ዝተፈላለዩ ዓይነታት ስራሕቲ ብመንፈስና እውን ከምኡ ንስሓ ምእታው ክኾን ይኽእል ቤተክርስትያን ምግስጋስ ምጅማር ክኾን ይኽእል ዜማ ትምህርቲ መምሃር ክኾን ይኽእል ዝተፈላለዩ ምንቅስቃሳት ማለት እዩ ስለዚ ሎማዓንቲ አክሽን ሞታል ማለት እዩ ብንእሽተይ نتا بروجرام جيركا زلخا من جدي نتا تسفى جيركا لا زلخا توصح زلخا من جدي وسان وسينكا مجمر عرسه امانتك اورسخا زلو زلكا تامانت بتعم طنكار يكون مالك سيلف كونفيدنس يليكا بورتع غولوت يا غورو يخيل يزب عين منفس يمصكا مالك زخونه سغوم تجمر كلا خنيشي ምክንያቱ ብታዝ ንሽ ዝጀመርካ ያ ስጉምቲ زخونه ንሽ ውጽኢ ስለተረየ ማለትና فريحة سوق مالت جن تأمنت كنا ودق إزخيت كلا أخسر رح يكلن أنا كم زه جبر يكلن نابلكا واشتغلنا عشان نفكا يخر مالتي سلسل سقومتها نادخ ما تخيلو زلك سلف كونفيدنس ويك زلك تنكرة نادخ ما يخيد تنامج أرشا ودكات يخون مالتي لومي نشتي سقومتي وساد بزي فس منا أنت خنون جمر التي تمكروه من ركاي نزل فيديو رئيسة أمانات كعبيو نتدليوم فتوتهم شير جورلهم زمهرنا زجسسنا نبوتات أملاخ جزافير نتنام أملاخ جزافير سمو استخبرن استمسجنا يخون كم زيوم زولوت مرتات نخوز حكمون سبسكرايب بمقدار بيتسبكونو نايقوتنا نايمن حيتنا نا يسوع كريستوس سجان محرتنا سلام من مسكولاتنا يخون سلام